سائين ميڏي ساري پاڪستان the سڄڻ، دوست، احباب، مٽ مائٽ عزيز سهڄان ڪون السلام عليڪم. ڪون سرائيڪي دا شعر ٻڌائيندا کڻا هي ميڏا سنڌ دا شاعر هي محترم خير محمد فقير صاحب هيسباڻي صاحب ان دا شعر هي او جڏهن سڄڻ آون آوي آئي هن. جڏهن سڄڻ آئي هن ته سڄڻان کون آکيائين ته ڪيا انصاف آکان تيڏي آوڻ دا، ڪيا انصاف آکان تيڏي آوڻ دا، ڏاڍا لائق ڪيتئي ليء پاوڻ دا. جڏهن سڄڻ اتي ٺري، اتي ڪافي وقت گذاريني، گڏ گذاريني، ڪچهريان ٻچهريان ڪتني، ول سڄڻ جڏهن وڃڻ پئي ته سڄڻيان کون ڏک ٿيا ته اسان ويندي پيسي ته خوش فقير آکيندا پيا خوش خيرمند فقير آکيندا پيا ته جيڪر تسان ول نه وڃو رهه پئو ته ول پڇي ويندا. شير ول آکياس ته ڪيا فراق آکان تيڏي جاوڻ دا، ڪيا فراق آکان تيڏي جاوڻ دا، سگها قرب ڪرين دل آوڻ دا. ته هن ۾ شعر ٻڌندا پيا هان. ته علم پڙهندي اشراف نه هوندي، جهڙي هوندي ذات ڪميڻا هو. علم پڙهندي اشراف نه هوندي، جهڙي هوندي ذات ڪميڻا هو. پتل دا سونا مول نه ٿيندا، توڙي جڙيس نال نگينا هو. علي بنا ايمان نه هوندا، توڙي دفن وچ مدينا هو. دا گل ميان غلام فريدان دا ته لاغرضان نال ڪئي غرض نه هوندي. محبوب جهڙي هوندي نه ان نال ڪا غرض نه هوندي اهي اهو لاغرض هوندي نه ته لاغرضان نال ڪئي غرض نه هوندي اهي اتي سخت ڪرڻ لاغرض هي عرضان والي عرض ڪريندي پڇ لاغرضان the مرضي من نه من تون ماڻ ڀرا سڏ عرض ڪرڻ هي فرضي غلام فريدڻ the دفتر وچ منظور نه هوندي عرضي. کول ڪتاب ڏکا ايڏون وقت نماز دا ايڏون يار آ گئي. ڪاف قاضيا کول ڪتاب ڏکا ايڏون وقت نماز دا ايڏون يار آ گئي فرض ڏوهائين عظيم ٿي گئي ميڏي سوچ ته پاڻي تار آ گئي قضا نماز پئي پڙسون بلا اٿو ادب ڪرو سرڪار آ گئي. مهمان دا ڪوئي ٽائيم نه هوندا آهي. قضا نماز ته پڙهه سگهندا پيا پر مهمان ول نه آسي، تنهنجي ڪري مهمان ول وڌڪ عزت ڏيوڻ کپندي اهي. هي مين ڏو چار شعر تسان کون ٻڌائي انشاء الله تسان کون قبول آسن ۽ قبول پوسن ۽ تسان کون جيڪڏهن تسان جي ميري شاعري پسند آوي ته لائڪ به ڪرو او سبسڪرائب به ڪرو مهرباني ٿيسي. ور مين تسان ڪون ڪيا آکان. ول آکيندا پيان ڪڏهن ول سو سهڻا سانولا وطن ساڏي غريبان the يا لٽي لال وڏي وال چري چال تيڏي انشاء الله ول ملسون زندگي هوسي ته.